حتى زجور كلهم بزي حق خطف يوم يدي مجمرة ما تيوز حلف تمرتنا وتعنا إلا نيرنا حق استتصحف لهم أيهودا يعني يوم أتحق دماء عسرت حق مسيح أو دولة سينات صحف حق يوم أتم حق زي تصحف لهم دماء أتم أهزاوي يوم مالتي طبعا جن أو حلفهم عرفنا انتهى إلا نيرنا مالتي كنود كلنا معرف حدا مودة كاوي حق ولا داي هالبنبر እግዚአብሔር አምላክ አብ ስነ ፍጥረት ሓዲሩ ፈጣሪ ከም ዘሎ ገዛኢ ከም ዘሎ ኮናኒ ከም ዘሎ አምላክ ከም ዘሎ አብ ስነ ፍጥረት ሓዲሩ ይምህሮም ነይሩ እዩ ስለዚ ወላ ዳ حق ይሃልበንበር እዩ ብስነ ፍጥረት ገይሮም ንእግዚአብሔር ክፈልጥዎ ነይሮም እዩ بسنة فترة جيرم نزيهر كريو ونيرمي بسنة فترة جيرم نزيهر كرخو ونيرمي أنت خنقن كرخوون كسمعون ناوخرون شلا زي دليقن بزي حق ولا داي هالبنبر بتسنة فترة جن يفرد اللهم مالتي حدا ما بالكار ما بسنة فترة راح زي يكون نزيهر زمهرم ما بالكار بمتاع زمهرم بحلينهم تحلينهم بعلو تناود سب حلينا بعلو تايو حقيو معناته من ود سب هزبي يكون أهزاب بزي قدس أو عالم زي زلو أرماوي يكون نجزيهير زفلت يكون زي فلت يكون كم زي زمو كم زي حسو كم زي سرق نفسي كم زي قتل زي فلت ما نمسوي يلن نجزيهير أملاخ أو كل هلينا ود سب حدير وي السرح زي ويمدما زهلينا زي زحسها زي أو كل حدير وي أونت جرهارات معرف عسران شو متن كن بكلنا أو عسران شدشنك عسران شو متن زلو معرفة كنا بكلنا ቅዱስ ጳውሎስ ኣብ ኣሕዛብ ይሰብኽ ከም ዝነበሮሞ ካብቲ ሃይለሚን ጸርፍ ወሲ በተለይ እቲ ዓፍዖት ትበሃል ዕንቅርቢት ካብ ኢዱ ዘሊላ ምስ ወደቐታ እዮም ዝብሉ እንታይ እዚስ ቀታሊ ነብሲ ዝመስል ይብልዎ ሕዚ መን እዮም ከም ዝብለሎ ኣሕዛብ ማለት እዩ ስለዚ በዚ እንታይ ኢና ንርዳእ ቀታሊ ነብሲ ክብሉ ከለውሲ ንጳውሎስ እንታይ እዮም ዝገብርዎሎስ ዓማፂ በረከቱ ምስ ኩላትና ይኹን ከምዚ እንታይ እዚ ዓማፂ ዝመስል እንታይ ቀታሊ ነብሲ ዝመስል كله كله حزتين ولينا نحن زغنا ويتصور ويكايدو رينا تايزيس ليفا زمسل تايزيس ود خالي عد زمسل كمن نقوله سلازي قدس باولوس ري مسبلو انتي دمو تايزيس قتال نفس زمسل لنا سلازي اهيزاب ولا حق يتصحف انبر اي تقتل زول حق ولا يهلو بنبر سب كم زي يقتل ويك انا كالي نفسي كم زي يقتل جن بوشتاتم يفلطلو مالي سلازي اذا ما اهيزاب بمتين يزفردلو حدا እግዚአብሔር አምላክ መንነቱ بسنة فترة قليل سلمي أبو معرف حدا رينا هنا أتي ترى أنت تجبيتون تراسيس زي فلت እግዚአብሔር أملاخ نحد فترات بمتعز أمهرو إلنا نيرنا بسنة فترات مالتي بسنة فترات يمهرو إلنا نيرنا سلازي سنة فترات اليوم እግዚአብሔር زي مفلاتهم حد عوي زخاء لفرديو قال إدما أهلنا محرير مهير ومن هلو بهلنا غيرهم እግዚአብሔር زي مقبلون فرديو سلازي تايز بلا ملك قدس باولوس سوزي ولا أيكون عند أيهود حق استتصحف لهم سي حق زي تصحف لكم أحزاب نوعلكم كتدحنوا أي تخولون بفتسم تأمر حقينا ورنان زمهرنا يبلنان نግዚአብሔር زفالتنا يبلنان نግዚአብሔር زقربنا يبلنان ما نمنا እግዚአብሔር زقلت سألنا يبلنان إلكم كتدحنوا سي أي تخولون نمنتاي እግዚአብሔር أملاخ ولا عسرت حقي أيهاكم بر قدامي بسنة فترته كلاي أحلناهم حديرو بحقي مهيركم حقي قلت سلكم سلازي سنة فترة ريكم እግዚአብሔር زي مقراكم حدا كلاي دم هليناهم حدا زي كوقسكم حدا زي كوردكم كلو نهليناهم سمعهم እግዚአብሔር زي ملاسكم عبي بدليو إلو قدس باولوس انتم أهيزا وديقهم كم زنورو موت كم زقبهم فردي كم زقبهم ينادر مالتي كونا حقي أتو أتم حقي أنت اللوم حتى تزجوروا كلهم كعب بتحقي كفردين هو حقنا هاللوكا حق تتحسك بتحقي تفرد أي تسرق لنا ولا كان هاللو حقي تسرقك تحق تيجورك يخسك ويمدمان أبزيها يريد أرعلك السخاسي أي تسرق لنا ولا كيو أي تحسنا ولا كان هالخاسي حاسيو سريق ويلو تيجورك تحق بعلي يخسك معناته تعيز الحزي زقتل يقتل يزبال هو نسوي زقتل يقتل السرقة يقتل يزود تحق تعيز جورك أنا يخسك مالتي سلازي كتسرق كلها تحقي زي سي سل السرقة زي سي نايمة سلازل على تهايلو نخد قتل ويك عسفات مخفردها ودون قول لقد قيت من قتلها تاي جورك يفردك سلازي أتم حق زي ولهم بهاللي نؤمن بس نفترتهم يفردهم أتم حق زلهم ما بحقهم يفردهم أي تسرق أي تحسوا أي تزموا هذه أملخ بزيك أي تملخ زول حقتها عسرت حقنا هلهم أتحق نسو تتحيسمو بتحق مسرت يفردهم مالتي أو كل مجزيابير جورت حق طرح دعنبر طرح دا أيام تصدقون بر سمعت حقي أيكون تصدقوا حزن من يتصرف زين أيهودان
وحزتم أيهوداويان بزح جزي مكحيم إحنا كحج سمعنا إنا أو دورسنا تسقينا قال كده أتينا إنا مسك زهير كنا محلا غيرنا إنا أين تلما كان أين رحب كان كواخا أين فلان الناسي قال أتينا إنا كاود ما زهير دما أفتح حدير تناجرنا أيو أي تسرق أي تحسوا قلتاتيلو نجيرنا أيو يولو حزب باولس سايزو لما تايمو سلس سمعهم عسرت حقسي أي تملخنا ولكم كالي أملخ بزيك أي تملخنا ولكم أملخكم أي تسرقنا لكم سرقكم أي تحسنا لكم حسكم وانت حق زي تفتصم دا حق مسمعهم دا تاي تغمم ويكا تاي جيرو لكم اتحقنا عهم سي تاي جيرو لكم ويكا عنسكم سي نتحقي سميعهم زمتكم ملوطي انتاي نيكم يلو يخصهم بطغلا لا تايز بللكم نخلتي من نوقسهم يزخدلو هزبون ويكعتهم أيهوداوينون حقنا هلوم حق زي ما فتصامهم يخصهم الله نتما أهزاب دما بهلينا أمن بسنا فتراتهم تماهيرهم أو زياهير زي مقرام يخصهم الله أو كرم زياهير أو كرم زياهير سي حق فتسامت راح يتصادق زبال عزي أو كرم زياهير حق فتسيم تصادق استهال حدي نسون مني إياس كرسوس ماتي حتيات زيولو نور زيولو نقفيتا زيولو لوكاس منجل معنا في حدا عندهم تايزولسي أو كرم زياهيرن أو كرم سبن بموقوسن بطبن يعبي نبرة يزبن أو كرم زياهيرن أو كرم سبنسي بموقوسن بطبن يعبي نبرة تاي مالتي زي حتيات زيولو نور زيولو نقفيتا زيولو من نمسك كنقفو زي يخل من ولا زياهير بيخون زخون أكل كنقفون زي حتيات سريح خايلو كنقفون كتصرفون زي يخل من معينة حقي زيولو حدا بتشامنيو يسكرسوس ما تيسون جيل معنا فهمشون تايزون أنا نتمنى أوريت حقي كسعرهم زي كونكم تسيسي كفتصهم سلازي كرسوس تاي فتصام حقي نتمنى عسرت حقي تنققو زفتصهم من ترحيو قيتا يسكرسوس زقرمكم اتي زليواويان معرف مني زهلك معرف عسرت تشعت تايزولسي حق زفتصم هياو كون كم زغل يناغري اتوم حقين تزازين زحلو تصادقان يم هياوان كاينهم دما كنورو يوم يزن حق تزي حلها يفردك اي تموتيخا حق تحلي خدمه هي وكين كأخت نبر حزو زي تعزول لك قدس باولس أو كرم زياهير صادق زبهر سب حق زفتسم ترحيو حق فتسم زخل كاخم دما يلن اتهم حق زلوون حق فريسم حق خسيسوهم اتهم حق زي ولمون سنة فترة ريم زي ممهارهم بهلينهم زي مملاسهم تهلينهم سنة فترة تاجيرهم كسيسوهم سلازي أو كرم زياهير صادق زبهر سب يولكم كم تلبى من هذا يجوله كل أري وهو على كل شيء حدا عينة مخرح هذا كل أكوي كناك أو كلمة زهير سيد صادق زبال تسألنا خمسة ولا مالتين أتم حقي زي ولهم أهزاب نتي أو حق زلو بظاهريهم تمريحهم زفت سموه نساتهم حقين تزي ولهم كوا نوعلاتهم حقية هو حزي تم أهزاب أنا أهزاب دم يملس مالتي أتم أهزاب سي عسرت حق كوا تزي تتحف لهم تزي تزرزر لهم كاسي نوعلم منهم حقية على حرق زي سي بدن بيكرد أنا زقبه نوعلنا ما نودسه كل سي نوعل حقية نوعل حقية مالت أوش تحقني وي كم زي جوار كم زي تجوار بزي ورد بزي ديو زي تخكلي يكونن زي تصبغي يكونن إلو أوش تحشوخي لزنا جرا نجر إني أوي سلزي كلمة عسرت حق مسمعها كلمة نامزم حق تازيا متصحها سخنا على غتي حقيقة ما على حقيقة مالت أوش تخلينا نيكاي منفس كبس أهلنا خاقين ينجركاي زيادة صبغتي زيادة حماقيا زيادة توجعيا زيادة تطفيا زيادة خسكا زيادة قتلك زيادة جن هيوتي تركوا كناله منفس كبس وانت عايز جورك يوجكاي ويمدما ينجركاي سلذي أيكون لا عسرت حقي الناس معها أيكون السنة فترة هاللي كاسي نوع على خا وانت عايز ولا كبس باولس حقيها سلذي نوع على خا كحيد كان لها مالتي حق تزيفت سيمكا بحق تزيت مالاليسكا مسلينا خا تكون كان لها توايس كان لها تفرالي خلها مالتي ويمدما حدا تكون أي كالكان مغنيات وشتخا إنها تنجركا كتسمع سلذي كالكا مالتي بزيك عن الساتهم حلينهم إننا مسكر اللهم حسابون حنسا أنتو أقسم حنساون أن ترقفهم بمركاو اتجبر حقي أو لبهم استصحف مخانو يري له سلذي كدس باولس تايزول له سنو على سي حقي يدي الحق ولا سنو على سي حقي حق مخان بمتا يرجاجس هلينا ني ووشتو تايزول حد غزي وقصو حد غزي يدقفو أمنتا حدث كيران ولا خوي الناسي حد غزي يقوم يجورنا كنمصوت كلنا كنسجد كنصوم كنصلي ويمدما أو سنة يسرح كنوعل كلنا نسوي كندقف كلنا نحب سينا كهو جن كهو حليف جن ويكن سر ويكن حس ويكن زمت استغل عليه أوكي سرح نسرح كلنا جن تايزولنا يوقسنا حدد أي تغيد أي تقوم مكانيلو يحزننا
انت يزي تايزم مالختك اوش تخاخوين هلينا خاسي حدا غزي حدك لكا كلو حدا غزي دما دس زول سمعيت خمصلكا كلس انت يزلك كلو እግዚአብሔር سي اوش تخاس حق قميتلكا اي تايزبل حقي ناب طفات كتكدكلخا ندحريت زمنسكا نودكت ناب موت ويم دما نا حديات كتاتكلخا سي ايكونن نابله ندحريت زعقتكا ندحريت زمنسكا حقي انيكاي ስለዚህ እግዚአብሔር አምላክ በጽሑፍ ጥራሕ ዘይኮነ ዘምህረካ ብስነ ፍጥረት ጥራሕ ዘይኮነ ዘምህረካ ሲ አውሽ ተኸነው አልሲ ሕግን ይካ አዋ ማንም ሰው አቅም እግዚአብሔር ከመኸነ ይኸሉ በፍጹም ታማ ከብሉይ ኪዳን ጀሚር ከአዲስ ኪዳን ዘሎ በሙሉ አነ ሲ ሕጊ ዘይነበረኒ አነ ዘይተምሃርኩ እየ አነ ከምዚ ዘይውልኩ እየ ኢሉ ከመኻንን ከቀዋጥርን ዝኽእል ሰብ ማንም የለን ንምንታይ ሲ ነቶም ሕጊ ዘለዎም ብሕጊ ምሂርዎም እዩ ነቶም ሕጊ ዘይብሎም ብስነ ፍጥረት ምሂርዎም እዩ ስነ ፍጥረት እዩ ኳ ዘይምሃር ሰብ ትኾይኑ አልሲ አውሽ ተስሕግን ይወይ ንስ ድማ ምን ህሊኑ እዩ ቅዱስ ጳውሎስ ታይ ዝብለሎ ነዚኣቶም ኢሉ ህሊኖም እናመስከረሎም ይመስከረሎም ይዘሎ ከምቲ ሙሴ ኣይትስረቕ ኢሉ ሕጊ ዝፀሓፈሎም ህሊኖም እዚ ድማ ውሽጡ ኮይኑ እንታይ ብሎም ኣይትስረቕ ኣይትሓሱ ሕማቕ እዩ ኣትሕማቕ እዩ ኣይትስረቕ እንዳ ኣይትሓሱ እንደናበለ አውሽተን ኮይን ይርብሽምሎ ስለዚህ እዞም አህዛብ ዚአቶም ሓደ ግዜ ኣይትስረቕ ኣይትሓስ እናበለ ሰናይ ስራሓት ሰርሑ ከለው ድማ ደስ ዝብል ስምዒትና ምፀ ከነግረም ከሎ ሲ ይዝብለሎ ቅዱስ ጳውሎስ ስለዚህ ዳኛ ንየዎም ይውሽቶም ሕግ ንየዎም ፈራድ ንየዎም እግዚአብሔር አምላክ ድማ ታይኽ ሓቶም ዝኽእል አውሽ ተኻሲ ዳኛ ቆሚጠልካ ነይረ እወ አይኮነ ናይ ተክነት ሰብሲ ናይቶም ናይ ሳይንስ ፈላስፍቶም ከምkom ይውልየም على حدا ግዜ ተዕዘብዎም ንሕርኩምኩም ህሊና ዳኛ እኮ እዩ ህሊና እንደ ይፍረዶ ህሊና እንደ ይስማዕዮ ከምዚ እንደ ይጎረ ዝብል ቋንቋ ይዛረው እዩ ስለዚህ እግዚአብሔር አምላክ አውሽ ተኻ ኮይኑ ንስኻ ክከራከር ዝኽእል ንስኻ ሕማቕ ስምዒትን ጽቡቕ ስምዒትን ከምፀልካ ዝኽእል ህሊና ኣምፂልካ እዩ ዝገርመኩም ሓደ ግዜ ንሓጢያት ክንኣቱ ከለና ክንወድቕ ከለና ክንጸልፍ ከለና ህሊናና ሕደግ እናበለና ናለው ስቆይና ሕደግና ይንኸል ድሓር ግን እንታይ ነው ንጣዓስ በጣም በሰጨቀ ንምታይ ዝፈጸምኩ ቀደምስ ውሽጤ እኮ ደስ እኮ ይብለን ነይሩ ውሽጤማ ተመለስ እኮ ይብለን ነይሩ ውሽጤማ ሕደግ እኮ ይብለን ነይሩ ኢልና ድሓር እንታይ ነው ንጣዓስ ስለዚህ አውዝ ተዓሳዚ ታይ ዘምረና አውሽትና ኮይኑ ተመለስ ዝብል ነገር ነይና አዋ ንዑ ዘይምድማት ወይ ካዕኑ ምሕዳግ ነው ረጊጽካ መኻድ ምናልባት በዓልና ክንገብሮ ንኸዲና ተዚህ ኮይኑ ግን እግዚአብሔር ግን ሕደግ ዝብል መንፈስ ውሽጥና አቅሚጥና ሕደግ ኃጢአት እዩ ውድቀት እዩ አንተ ከጥፈካ እዩ አንተ ከቀትለካ እዩ ከፍርደካ እዩ ጽቡቕ ይኮነን እናበለ ናብ ኃጢአትን ናብ ውድቀትን ከይትጸድፍን ከይትጠፍን በቀሊሉ ኃጢአት ከይማርኸካ ሞት ከይማርኸካ ጥፋት ከይማርኸካ ዝከላኸለልካ ሕጊ ግን አውሽተኻ አቀሚጡልካ እዩ ማለት እዩ ክብር ምስጋናን እግዚአብሔር ይሁን ስለዚህ እትግብር ሕጊ ኣብ ልቦም ዝተጻሕፈ ምዃኑ የርኢ ኣለዎ ስለዚህ ሓደ ግዜ ናብ ኃጢአት ሓደ ግዜ ናብ ጽድቂ ሓደ ግዜ ንድሕሪት ሓደ ግዜ ንቕድሚት ክብሉ ከለው እንታይ ምዃኖም እዮም ዘርኢ ኣለዎ ሕጊ ኣብ ልቦም ከም ዝተጻሕፈ የርኢ ኣለዎ ማለት እዩ ስለዚ እቲ ኣነሰብኮ ወንጌል ስለዚ ሰለስተ ትዝናገረለ ማለት እዩ እቲ ኣነሰብኮ ወንጌል ከም ዝብሎ በታ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ገይሩ ንሕሩ ሓሳባት ልብ ዝፈርደላ መዓልቲ ከምኡ ክኸውን እዩ ንሱሰብኮ ወንጌል መኒ እቶም ወንጌላውያን ጸሓፉ እዚኦም እንታይ ኢና ንረኽቦ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 25 ዘሎ ቤተክርስትያን ናብ ፍርዲ ክትከድ ከላ ወይም ድማ ንቤተክርስትያን ክፍረደላ ከሎ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 25 ዘሎ እዩ ዝናገረለ ቅዱስ ጳውሎስ ኣብኡ እንታይ ዝብል ዘሎ حديو بيمان كم زقوم حديو بتصقام حديو بقي حديو طيل حديو نفردي حديو نطفات حديو نموت حديو دمان هيوتن نقدسنا نخبري كم زتصوع مجرشة تقلل بزولة تاينا نولو بيتكريستياننا تايلا تصوعو تنسايا زلها سرنا تنسايا زلها كبر كله كتسيو فرقون حسرت فرقون وردت فرقون مات فرقون ما نخبري هو سلازي كبر مسغانا نغزيهير هون سلازو زي تايزول لقدس باولس زي سي اتسو كزلخو وانجيل سي تنغيري بمن بتم وانجيلاوያን بحو معالتي حد معالتي እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ገር ታገብሪ ክፈርድዩ ከመጽይ እግዚአብሔር ሲስቀ ይብልን አይዕገስን ከመጽዩ ካብለታት ሓደ معالتي ከመጽዩ ካብኡ ድማ መጽዩ ሱቅ ይብልን እንታይ አክገብሪ ክፈርድዩ كفرد يزون قدس باولس أوز حلف معرف حدا مودة تكاوي كنرن كلنا ونرينا هنا يسوع كريستوس داغماي نمحرت نسلام نفقرين حدنت أي متصن نمتايد أي متصن نفردي أي متصن موضع أي متصن ويوم دما حديو نمدفع حديو نملمع أي متصن من يسوع كريستوس زهير عمله كفردو يدحنا آمين سلازي تقول الزول حساب نايز حساب زيها تايزول لك قدس باولس هو زهير حزبون قد سوري زدنا أملاق يكونن እግዚአብሔር ሓደ ሃፍታም ሓደ ኣህዛብ
حد هزب زبل أملاخ يكون انتهيدا እግዚአብሔር ነፍሱ ወከፍ ከም ተዝበልና በቀዳማይ ነፍሱ ወከፍ ንኩሉ ንህዝብ ይኹን ኣሂዛብ ንኩሉ ተሓገሮ ይክፈርዶ እዩ እግዚአብሔር ዘይፈርዶ እግዚአብሔር ዝምሕሮ እግዚአብሔር ሰለሊሉ ዝሓልፈ ሰብ የለ እግዚአብሔር ይሪእን ዘሎ ከመይ ጌርካ ክትብ እንሳ ከካ ስለዝደለ ኮይ እዚ እኮ ሕያዋይነት ኮይ እዚ እኮ ትዕግስት ኮይ እዚ እኮ ዓቅሊ እግዚአብሔር ኮይ ተዘይ ኮይነ ግን ሕያዋይነቱን ትዕግስቱን ዓቅልን ንስወደ ግን ንኩሉ ተሓገሮ ይክፈርዶ እዩ ክመጽ እዩ ንኩሉ ንህዝብ ይኹን ኣሂዛብ መፍራዱ ኣይተርፈን ኢሉ ቅዱስ ጳውሎስ ዝሓለፈ ትምህርቱ እውን ይነግረና እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ትመስል እታ ሓንቲ ናይ መጀመርታ ትምህርትና እታ መበል ካልአይቲ ድማ ኣይሁድን ሕጊ ሙሴን ዝብል እዩ ኣይሁድን ሕጊ ሙሴን ካብ ቁፅሪ 17 ክሳብ ቁፅሪ 24 ዘላ ማለት እዩ ከም ብልኩም ንስኻ ገና ኢሎም ብውልቀ ሰብ ይጅምር ከም ትዝብልኩም ውልቀ ሰብ ክበሃል ከለና ሓደ ዘይኮነስ ኩሉ ይዝምልከት ንስኻ ገና ብሕጊ ዝነብር ብእግዚአብሔርን ዝምካሕ ኣይሁዳዊ ኢኻ ትብል أونا هيدي ذات حزين أنا سي بحق زنبر بإግዚአብሔርን ዝምካሕ ኣይሁዳዊ ኢኻ ኢልካ ትሓስብ ከምኡ ኢልካ እውን ትሰብኽ ከምኡ ኢልካ እውን ትናገር ባይዘይ ዝወዓልካ ህይወት ዝነበርካ ህይወት ክትናገር ከለካ ብጣዕሚ ቀሊል እዩ ማለት ዝኾነ ዝሓለፍካ ተጋድሎ ክነግሩኻ ከለዉ ሰባት ትፈልጥ ኢኻ እቲ ህይወት ንሱ ሕዚ ጳውሎስ ንስኻ ብሕጊ ትምካሕ ብእግዚአብሔር ትምካሕ ሕጊ ፍጽም እየ ትብል ክብል ከሎ ሕዚ እዚ ህይወት ታሪክ እዚ ሓሊፉ እዩ ጳውሎስ ካብ ዕለታት ሓደ መዓልቲ أنا حق فتسامي اللي مكحني لي بإግዚአብሔርን يمكحني لي እግዚአብሔር ወገነ እዩ እግዚአብሔር ረዳይ እግዚአብሔር ምሳይ ብቻ እዩ ባይዘይ አይሁዳውያን እኮ እግዚአብሔር ንኻሊእ ሰብ ክወኩ ይደልል ትጸጋ እግዚአብሔር ዘይምርዶም ስለዚህ ታይናውለም ዝምኩሕ ነይሩ ወላ ጳውሎስ ነው አሉ ዝሓለፈ ህይወት ታሪኩ ይዛረሉ አንተ ንስኻ ግን ይደለ ብሕግ ዝነብር እወ በእግዚአብሔር ዝምካሕ አይሁዳዊ ኢኻ ትብል ንርኢ ክስኻሲ ኣነሲ ሕጊ ፍጽምየ ሕጊ ይሁልየ ሕጊ ኣውሽተ እዩ መቸም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ወንጌል ብዙሓት ዝተሓተቱ ሰባት ከም ዘለዉ ትዝክሩ ኢኹም ንኣነሲ ናይ ዘለኣለም ህይወት ክወርስ ክገብር ኩሎም ከሎ ሕጊ ፈጽም ሕጊ ከምዚ ዝብል ሕጊማ ካብ ንእስነት ጀሚረ እኮ ፈፂመ እየ ዝብልዎ ነይሮም ኩላቶም ዋላ ታፍታም ተመሊስ ዝኸደ ዋላ ትመናእሰይ ኩላቶም ሕጊማ ካብ ንእስነት ጀሚረ እኮ ፈፂመ እየ እዮም ዝብልዎ ነይሮም ንኢየሱስ ክርስቶስ ስለዚ ኣይሁዳውያን እንታይ እዮም ዝብሉ ሕጊማ ካብ ንእስነትና ትሕዝና ዝፈፀምና ኮይና ሓንቲ ሕጊ ዘይብሎም ኮይኖም ሓንቲ ሕጊ ዘይፈፀሙ ሰረቕቲ ሓሰውቲ ዘሞቲ መጥፋእቲ ንኻሊእ ኣምላኽ ዘምልኹ ውዱቃት እናሃለው እንተኾነ ግን እንታይ ዝብሉ ብሕጊና ንመላለስ نحن حق فتسمتينا نحن حق ترجمتينا الناولو زمكح እግዚአብሔር ናትና እዩ እግዚአብሔር ረዳይና እዩ ናውሉ ብሽም እግዚአብሔር ዝምኩሕ እወ ስለዚህ ታይዞለ ቅዱስ ጳውሎስ አንተ ንስኻ ብሕግ ዝነብር በእግዚአብሔርን ዝምካሕ አይሁዳዊ ኢኻ ትብል ኢልዎ ፈቃድ እግዚአብሔር እንታይ ከም ዝኾነ እትፈልጥ ሕጊ ስለስተማርካ ዝሓሸ ነገር ፈሊኻ እትፈልጥ መራሒ ዕውራት ኣብ ጸልማት ንዘለዉ ከዓ ብርሃን ኢኻ ኢልካ እውን ትምካሕ ኢሉ ነፀርፈ ይዝኽእል እቲ ብሕጊ ዝርከብ ፍልጠትን ሓቅን ስለ ዘለካ ከዓ ንዓያሹ መለበሚ ናይ ህፃናት ከዓ መምህር ይትብል ኢኻ ይብሎ ስለዚ እንታይ ዝብልሎም ፈቃድ እግዚአብሔር እንታይ ከም ዝኾነ እትፈልጥ እዚ እትፈልጥ ከሎ ትፈልጥ ኢኻ ፈላጥ ኢኻ ማለት ይኮነን ይቃልሎ እዩ ዘሎ فقد እግዚአብሔር ንእግዚአብሔር ሲ ተኸታሊ እየ ንእግዚአብሔር ሲ ሰማዕ እየ ንእግዚአብሔር ሲ ተኣዛዙ እየ ኢልካ ትሓስብ እወ ሕጊ ብምሕላውካ ድማ ፍልጠት እግዚአብሔር ሓቂ እግዚአብሔር መንገዲ እግዚአብሔር ክረክብ እየ ኢልካ ትሓስብ ኢሉ ይጅምረሎ فقد እግዚአብሔር እንታይ ከም ዝኾነ እትፈልጥ ሕጊ ስለስተማርካ ዝሓሸ ነገር ፈሊጥካ እትፈልጥ እዩ ፈሊኻ እወ ሕጊ ስለስተማርካ ኣይትስረቕ ኣይትሓሱ ኣይትዘሙ ካሊእ ኣምላኽ ኣይተምልኽ ዝብል ሕጊ ስለ ዘለካ እዚ ሕጊ እዚ ስለስተማርካዮ ዝሓሸ ነገር ፈሊኻ እትፈልጥ ኢሉሲ መራሒ ዕውራት ኢሉ ካብ ዋሪድዎም ይውርድ ኢሉ መራሒ ዕውራት ኢሉ ኣብ ክሊ የትይወኒ ባይዘይ ኣብ ዝሓለፈ ነጊረኩ ነይረየ ኣብ ክሊ ኣብ ሓፅር ወይም ድማ ዝኾነ ምልክት ዝኣተወ ቃል ተኾይኑ ናይቲ ፀሓፊ ወይ ከዓ ናይቲ ተናጋሪ ሓድሽ ቃል ኣይኮነን ኢለኩም ነይረ ብዝሓለፈ ታይዳ እዩ ካብ ካሊእ ኣምፅኡ ዝተናገሮ ቃል እዩ ወይ ድማ ካብ ካሊእ ኣምፅኡ ዝተዛረበ ቃል እዩ ቅዱስ ጳውሎስ ዘይኮነ ጀሚር ወዚሲ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ቁጥሪ 14 ንረኽቦ ኢና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዛሪብዎ ኣንተ ዕውር መራሒ ዕውራት እቶም ዕውራት ይመርሕዎ እሞ ተታሒዞም ናብ ገደል ይፀድፉ እዩ ዝብል እቶም ዕውራት ንዕውራት ይመርሕዎ እሞ ተታሒዞም ናብ ገደል ይፀድፉ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዛሪቡ ነይሩ
عور تمرح ولا قدلي حتياتنيان تمرح ودما نبي يخيد نب قدلي يتصدف ويندما يتف يودو اتا ايهوداوي مانت እግዚአብሔር ዘይፈልጥ حق እግዚአብሔር ዘይፈልጥ صدق እግዚአብሔር ዘይፈልጥ ነታ አሕዛብ ክመርሕ እንዳር ሓሲዩ ክልቲኦም ተታሒዞም ናብ ገደሎም ንምንታይ ጻድቕ ስለዘይ ይብሎም ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝሓሽ ህይወት ዝሓዘ ስለዘይ ይብሎም ኩሎም ውዱቃት ስለዝኾኑ ኩሎም ሓጢአተኛታት ስለዝኾኑ ስለዚ ካብ ክርስቶስ ታቃልቃል በቃል ኣምጽእ ቅዱስ ጳውሎስ ታይብል መርሒ ዕውራት ይብል ማቴዎስ ወንጌል 15:14 እዩ ዘሎ መርሒ ዕውራት ኣብ ጸልማትን ዘለዎ ከዓ ብርሃን እየትብል نوعلها زي برهلك نوعلها زي تصدقك نوعلها تختالي كريستوس زي كونك ويكع من تجاهر زي تفلت سي نعورات كمرحيه لك تحسب لها نعورات من قد خوني لك تحسب لها نوعلها تصدفك نوعلها حتى خندي خنها نوعلها طفي خندي خنها عور كم يغير نعور كمرح خد نوعلو طفي ونهلو نوعلو تدناغير نهلو سي كم يغير كمرح تخد هو بايزوي هيمانتنا تفلت لكم او كريستناكم لو بزات بتعمي ودقات بتريد ما منت إيس كريستوس زي فلتو نمن كافي يكون كن أنا حق خزارة سلزد اللي سلزي بصحة اللو بك ودقات منت إيس كريستوس زي فلتو نعكن مرحكا نعكن وسلكا نعكن مركا إنه ولو أيكون أنا إيس كريستوس كوت صحها أمن قد إيس كريستوس من زيه وصحها أفتقد الحزام كاد تصرفوا أمن قد زترفوا خاصات أبيت كريستيان ناوكان أو تصقى إيس كريستوس زتسللت بيت كريستيان أو تحت نتصانت أو تحت فقر إيس كريستوس زتسللت بيت كريستيان ناوكان إنيو ስለዚህ ሰብ መሪሑና ክርስቶስ ተዘይቲካ መሪሑና ክርስቶስ ታዲ ብርሃን ኮይ ሕዝና እምነት ንዓይነ ስውርሲ ንዓክማ ንሕካ ወልከ ናብ ዝደለየ ብርሃን ናብ ዝደለየ መንገዲ ተዘይቲካዮሲ ተዋገነ ይካንሳ ተስ ብመኪና ተግጨኻዮ እንተስ ኣብ መንገዲ ተወዲእካ እንተስ ናብ ጸልማት ተእቲኻዮ እንተስ ናብ ጉድጓድ ተጽሊፍካ እንታይ ጌርካ ይኽባል ናበይ መሪሕካ ይኽባል ስለዚህ ንህይወት ወዲ ሰብ ኩሉ ብርሃን ድማ ምን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ሰብ መሪሕኻ ናብ ክርስቶስ ተዘይውፅሕኻዮ ወሲድካ ናብ ክርስቶስ ተዘይእቲኻዮ ኣበይ ወፅሕኻዮ ክትብል ወይ ከዓ ናበይ መሪሕዮ ክትብል ናበይ ወፅሕዮ ክትብል ናበይ ወሲደዮ ክትብል ስለዚ እዚ ነገር እዚ ኣይኸውንን እወ እዞም ዕውራት እዚኣቶም ድማ እዞም ግብዛት እዚኣቶም ድማ እዞም ውዱቃት እዚኣቶም ድማ ኣይኮነን ናብ ኢየሱስ ክርስቶስ ከውፅሕሲ ንኢየሱስ ክርስቶስ ለቲ ሰባት መቃለልቲ ተፃረፍቲ መውደቕቲ ክቕበልዎ ዘይደልዩ ሰባት እዮም ነይሮም ስለዚ ቅዱስ ጳውሎስ ኣጥብቆ ቀቢሉ ብጣዕሚ ይፀርፎም ሕዚ ቅዱስ ጳውሎስ ናይ ኣይሁዳውያን ትምክሕቲ ስለዝፈልጦ ብክልተ ነገር እዩ ዘዋርዶም መጀመርያ ብሕጊ መበል ካልኣይ ከዓ ብግርዘት أو كتالي جرزت كنرينا لما أنت حقينا خنري سلازي بغلتيني أتوقع بيلتصرفهم أيودا وانا زمك حلو حقين جرزات سلازوخنا بغلتيان أتوقع بيلتصرفهم فتاو حقيقية تختال حقيقية حلاو حقيقية تولزل خاسي أغيد حقها ننير إيوه ناوي بصيح خايو حقتها تحلو نير كاما كتبت سحنا كون نير كاها هو إيس كرسوسكو حق سلاز حلوها نحق موت نحاتيات موت سلازوخنا نجزيهير برهان سلازوخنا نبي بصحنا نولدنا نجزيهير وصحنا حق فتسام سلازوخنا حتيات سلازيولو نور سلازيولو نقفيتا سلازيولو كم تعنتو زولكم أو كرم نجزيهيرن أو كرم سبن بموبوسن بتقولن سلازعبي نبي بصحنا نجزيهير وصحنا يعني سونجل مناخ استرات تايلنا أنا من قدن حقا هيوتني لنا أسرت عم شغتيلنا برئية سلازي من قدي كريستوسي حليف كله تخد من قدي كريستوسي أتمنى قد حليف كخير كادمات أتركم بري أتركم أتبر بعلون كريستوسي هو كأوه تايلنا أنا نهار تايلون أنا نونا يبوي جزا خير ميلون بوزع سفرة كدالو لكمي ريهم لهم من قدي بكريستوس غيرك أخذ خير بكريستوس غيرك مسكر كانوا على من شرشة أتركم بري أتركم من قد قط لك خيرك بري أتركم ما عاد أتركم تمعتصنوا على مني كريستوسي تمعت حلف كخناي تاتو نوشت مرات تاتو نوشت جزا تاتو نوشت جزا أتخانوا علو كريستوس تايلو كخيد يوم بزح سفرة كدالو لكم يلوم سلزي السفرة زدالو لكانوا علمني كريستوسي هو سلزي كريستوس كود كتن كوتفاتن كحتيات النص زخنا أملاح سلزخنا من قد مريحنا يوصحنا نبر وصحنا برو نسو كريستوسي كفيتلنا كفيتنا مساعات وقنا يأتينا نفتوش تأتينا نفتوش تغير خيونا سفح بوتا رخيونا كرمس قنا نشميخون سفح استدالو الجزا سفح استدالو مربا رخيونا أمنتي أفتن دا جزا أبو كأوخا مساعتنا خل اتينا باي زمت ايلو ويتكعايتا انا زحسكو اتنا باي استحقوفا ندقا كوتصا اي كيلن يسددو وياوتصا عفا ناوي زقربا ناوي استحقوفا سي ناو دقا اي سدن ناو دقا اي وتصن
بمنقد مريحكاس بري كوينكاس أمرواتي سفرة داليولكاس نفت زدالو الكاس سفرة مساعد خاق انتهي بحال أنا سي نفت زدالو الكاس سفرة مساعد خايلو كريستوس ندقس أوصيكا أي سدكان حقيفة كان دي فتيه كان دي تنكاخيبة كان دي سدكا زيكد نغاية آتيخا من زمزعكا يولكان نغاية تمتيخا من زحيلكا يولكان أنا تحقيفك أنا تحيزك أنا تتقاطيرك ناتي بركة ناتي عقفي ندحر خيوك هيوتك تركب تسفخ تركب نزل ألم عرفتي نزل ألم كورخ تركب دعنبر ما نمكن تلك أي خيلة هو ما نمكن تلك أي خيلة أيكون أنه كريستوس بصيحاس أيكون أنه كريستوس حقيف كاسي كريستوس تايلو بقدمي بزحات حسوت من مهران بزحات سرقتي نولوتي متيم نيرم يلو اتناتي زغنا أواقع جن نعوهم أيسمعوا من يلون أو سلزي أيكون بدحريسي بقدمي نير كان ناتو تخين كان منم زمن تلكا يبلكا أيهوداوي تخون فريساوي تخون أيزاوي يكون أي تخون من دا كريستوس أوكين كأخذ ترف مالتي كورن مسجانا نشوم يكون بدقامي سلزي تعيزون ملهم مرحة عورات برهان نالكم عورات يكون أصل ما تنزل له برهاني الكون تمكح أي لها مع الحد صلمي تكان مع الخودي كان هالناسي أصل ما تنزل له سب مريح تكون كم يجرها أي ودي كان دي هنيها مع الخ عين الصور سنسوك تمرح أي خولا يزول ملماتي كاو قطري عسرا أتبحق زركب فلتأتن حقا سلزلك عايدو هو سلزلك سلزفتسم كي هنا نزي يستوعبون أتي بحق زركب فلتأتن حقا بحق تاير كوي فلتأتن حقا على حد زي بايزوي نقد ميتنا ممكن نروحينا حق مالت تاي مالتيو حقي تاي تقم مصر حق خطا يزبل أو كلمتنا ممكن نروحينا على حد زي حق خبال كله نتحق أي تصلوه حقي قدوسي حقي حياوي دوم قدس باولس تايلو حق خان لبي هوازيلو طعمي له قدس باولس ماتي سلازي حق طعمي كاو زيافير زمتصوني حق فقري هو هاي كن يو كناني اي زمتصيو نتو تحتي زل سبكن كناني اي زمتص يقتلي يفردي يكاسسي هو تناي كريستوس صقا بدن بغيرنا كنستوعلي يقبلنا بدن بغيرنا مستحق زل فرالاينا اتكريستوس زهبنا صقا بدن بغيرنا افرالاي كنردو يقبلنا سلاز اتحقق انت اي قدوسي كامن سلاز مصا او قدوس እግዚአብሔር سلاز مصا اتنصو እግዚአብሔር ስለዛሃለና اي تسرق ማለት ውድቀት ይኮን ጥፋት ይኮን اي تساح يتحسو كالي امنا خيتملخ ازي هيوتي ግን ድማ ታይኒ ኣብ ትሕት ሕጊ ኮይኑ ንሕግዝ ፍጽም ሰብ የለን እዩ ታይብሎ መለክ ቅዱስ ጳውሎስ ሰውዚ ቁጽር 20 እቲ ብሕጊ ዝርከብ ፍልጠትን ሓቅን ስለዘለካ ስለዚ ሕጊ ሓሊፉ ዝኸደሰ ታይታይን ይረክብ ሓቅን ፍልጠትን ይረክብ እግዚአብሔራዊ ሓቂ እግዚአብሔራዊ ፍልጠት ይረክብ ግን ድማ ይልዝ ናፍቲ ሓቅን ናፍቲ ፍልጠትን ዝኽበፅሕ ዝኽእል ግን ሕጊ ፈፂሙ ናፍቲ ንጽህና ናፍቲ ቅድስና ናፍቲ ሓቂ ናፍቲ ናይ ዘለዓለም ሂወት ክበፅሕ ዝኽእል ግን የለን ኣታ ኣይሁዳዊ ኣታ ሰነፍ أتعور نسخجن أتحق سلزلك جن يدم هيتبن نعيشو ملبمي نهيت أنات كعممرية التوليخ هو نعيشو يلبمومي نهيت أنات كعممرية ممرمي يلك تمكحها ويمدما تناجري خيلو كبس أولس حزون تاي جورم ينعفهم ويمدما نتأيه داوي ينعفو يوار دماتي كم يجر كان عشق تلبم نهيت أنات ممرك هم يجر كحتكون حق سلزلك حق سلسمع أي خونا حق زلون حق السمعن أي صدقون من طرح لا يتصدق حق زفت سما بتشا يصدق يزول ما هذه ياو نبي كريستيان ولد كوينا نحنا بزلنا هفتقنا طرحنا مكة عند عركوينا كبيدي بتعني ما نتحد حد زي سوسي كريستوس كتسقيل الله كريستوس كوميت الله كريستوس كدمو بسيس الله كريستوس كسبو قريس الله نابلا بكريستوس بتشاز مكة حسبني سقول ما مكح بتشاز جورا ما تكم بتشاز جورا نكريستوس سي ما تكم ويكعشم مشود اللي تسوات كوزي يصورنا سلازم ما تكم زجورا سبله أنا كو كريستيان مخان كتاي ملكتني كا رند معته أسيرة رند تصعدنا نصلات خدينا رند بيت كريستيان خدل له رند خمس زجبر له نابلا زي شود سبزحين أتسابي يزجنزل لك قدس باولس معته بمساركا نصلها بمخدانكا صعدا بصعدا أو دام تخدينكا بمخدكا كيت شود هو أتحس كان زلقة هيوت حلف كان حركتك هيوت يركبي حكي يركبي زلا ألم عرفتي زلا ألم كوري يركبي نسخة جنك تحلفوا أي تخدم تخدينكا رجيس كان لها أنت خنا جن كافت مخدان مرجات حلفك ناكاري هيوت كتصح أي تخدم نسخة سلازي كم يجرك برهاني يقتل إلك قد حسوا تخد ما نمت إيس كريستوس برهانة إيس كريستوس
أتي كريستوس جورا الكوعلتا أتدم فسس بحكي أتستقرس سجى بحكي زي تفلتن زي تستوعلن نسيوتك زي توهد عند حكين كاسي كم يجر كان كريستوس تختال يقتل تخل كريستوس نازك عرفت خميك تدخل بستخالنا حواتي ونعلو تحت زلنا يبل له زخنا من الكتير إن لما تابنا جورنا خلتنا شير تابنا جورنا خلتنا سلزي نسخاسي كريستيان بمخان كطرح معتب بمسار كطرح نصلها بمخدان كطرح سي كم يجركا ولد أملاخ يقتل تخل تولد أملاخ كبلك زخل فتصم صدقي فتصم كبري تزي ترديك تزي حسك كم يجركا ولد أملاخ يقتل تخل له قدس باولس نعناون اتي صرفي ويم دما اتي تقساص يترفلنا مبار اتان خال تمهر مع الخدا زي تمهر اي تسرق لك تمهر مع الخدنا تسرق اي تزموت نسخاده تزمو او تصيف بعد خد بيت مقدس تسرق كمتي بسنكم سم እግዚአብሔር اما خد ايزاو يصرف له توهيلو استصحفه اتا بحق تمكح حقي بمفراسكا እግዚአብሔር تقاللو لخ وعنتو نيتوركنا تقرارص نيرو ግን حنت قال كاب في الحوي بروخ حوي سمع نيره نا እግዚአብሔር تعقستي نا እግዚአብሔር حيوانيت نا እግዚአብሔር ነገር زي مفلات ማለት እግዚአብሔር مقلال مالتي ስለዚህ زي تعز بلله اتا عشا نسخه يكون لبمات كتعشو ويم دم يقرتا نعشو تلبم نا هيصانت ممركت كونسي نوعلخ عشاكو يا اي تسرق تبل وانا سرق النسخه يا حسون حزس بايهودنا بنت نحركيدنا يمسي اي تسرقوا نقول معلت مزنبوله ግን ድማ ናብ ቤተ መቅደስ ዝመጻ ደቂ ኣንስትዮ ናብ ቤተ መቅደስ ዝመጹ ኣውዕር ናብ ቤተ መቅደስ ዝመጹ ኣልሕም ናብ ቤተ መቅደስ ዝመጹ ኣባግዕ ኣጣላት ዞም ኩሎም ሲ መን ይሰርቁ ነይሩ ኣይሁዳውያን ይሰርቁ ነይሩ ኣይትዘሙ ይብሉ ዋና ዘመቱ ንሳቶም እዮም ኣይትስረቁ ይብሉ ዋና ስረቅቲ ንሳቶም እዮም ካሊእ ኣምላኽ ብዘይካ ኣይተምልኹ ይብሉ ካብ ክርስቶስ ወፃኢ ሓሊፎም ኣብ ትእዛዝን ስርዓትን ሰብ የምልኹ ኣብ ካሊእ ውድቀት እንይዎ እወ ስለዚ ቤተ ክርስቲያን ዝቕመጥ ሰውን ቀሊል እዩ በተለይ ከምቲ ትማል ዝበልኩኹም ከምቲ ዝሓለፈት ትምሃርና ዝነበርና ንሰብ ምእዛዝ ናይ ሰብ ሓጢኣት ምዝራብ ቀሊል እዩ ብጣዕሚ እቲ ዋና ከቢድ ኮይኑ ዝረኣየና ግን ንባዕልኻ ትፈፀም ምዃን እዩ ብጣዕሚ ዝኸብደና ንዓና ንባዕልኻ ናይቲ ሕጊ ተገዛእ ምዃን እዩ ንባዕልኻ ናይቲ ሕጊ ተኸታሊ ምዃን እዩ ብጣዕሚ ዝኸብደና ንዓና ስለዚ ኣብዚ ቅዱስ ጳውሎስ እንታይ ብሎ ኣተዓውር ኣይኮነ እንደመራሕቲ ኮነሲ ኣይትስረቁ ትብል ንባዕልኻ ሰረቀ ኣይትሓስቡ ትብል ንባዕልኻ ሓሳበ ክርስቶስ አማቴዎስ ወንጌል ተደጋጋሚ ይነቅፈው ነይሩ አቶም ግብዛት ይብሎም ነይሩ ግብዝ ማለት ክፈርስ ወደቅ ዝቀረበ ከወድቅ ዝቀረበ ኣይኮነን መምህር ክኾን ኣይኮነን ደመራሓ ክኾንሲ ንባዕሎም ካን ነቅነቅ ዝበለ ምንም ዘይተረፉ በቃ ንውድቀትሲ ኣብ መጨረሻ ዝበፅሕ ንውድቀትሲ ኣብ ጫፍ ወገን ዝበፅሕ ምንም ወገን ዘይብሉ ምንም ደጋፊ ዘይብሉ ምንም ሓጋዝ ዘይብሉ ስለዚ ኣይትስረቁ ትብል ንባዕልኻ ትሰርቕ ኣበይ ዳለ ሕግኻ እዩ ደግን بحجز تمكح لها أنا سي بجزاهير يمكح حج ما يفتسم استولى لها أريد أني حجها ما فتسمك تحسن لها تسرق لها تزمر لها قال لي أملاك تمل لها تعوت أي تسرق تود ويكا تعوت تتصيف تود ما أنا حق تعوت هويها بيتم قرص تاجر مديم صراحة أنا عندنا بيتي سيبة تصلي تسمي أنتم السرسيكم وبعد تفيات وسرقت كيلو جزاي جزاء صلاتيو جزاي جزاء بارخوتيو جزاي جزاء قدسنايو زغرمكم تموانا ناي مجمرا تاريخ كنري كلنا زبيت مقدس وانا استبلاشوكو ناي رماوያን ግብሪ ንኽቕበሉ ተባሂሎም በትሽዕ ሰዓት ነበረ ሊቀ ካህናት ናይቲ ቤተ መቅደስ ምስቶም ሮማውያን ስልጣኑ ምንታን ክናውሕሉ ምክንያቱ ካብቲ ናይ ሙሴ ሕጊ ውፅእ ዝበለ እዩ እቲ ክርስቶስ ክመፅእ ከሎ ዝፀንሐ ሕጊ ካብቲ ናይ ሙሴ ብጣዕሚ ዝተፈለየ እዩ ኣብ ናይ ሙሴ ዘመን ሊቀ ካህናት ዝኾን እግዚአብሔር ዝመረፆ እዩ ክርስቶስ ክመፅእ ከሎ ሊቀ ካህናት ዝኾን ነበረ ግን ሮማውያን ናይ ሮማውያን ፖለቲካ ዝተሓወሶ ናይ ሮማውያን ምትዕምማል ናይ ሮማውያን ገንዘብ ወይ ከዓ ናይ ሮማውያን ግፍዕ ዝተሓወሰ ሊቀ ካህናት እዩ ዝኸውን ነይሩ ስለዚ ኣበላሽም እዮም ፀኒሖም ስለዚ እንታይ ዝደመሎ ኣይትስረቁ ትብል ንባዕልኻ ሰራቂ ኣይትዘሙ ትብል ንባዕልኻ ዘማዊ እቲ ቤተ መቅደስ ከመይ ጌርካ ኣበላሽኻ ፀኒሕኻ ጣዖት ኣይትስገዱ ንጣዖት ተፀየፉ ትብል ንባዕልኻ ፅዩፍ ውሽጥኻ ዝተበላሸ ውሽጥኻ ዝተበረዘ በተለይ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 23 ንሕሪእኹሞ ምዕራፍ 23 በተለይ ንሕሪእኹሞ ብጣዕሚ ናይ ግብዛት ፅርፊ እዩ እወ እንታይ ዝብሎም ንስኻትኩም ሲ ከመይ ኢኹም ውሽጥኹም ደንዲንኩም ኒኢኹም ልክዕ ከም መቃብር ብደጊኡ ክትሪኦ ከለኻ ልስን እዩ
بعلت 25 تولدوا أتحوس زبال نيرم عرفهم يلو بقى لملم بلملم كوين بدق اختري أكلها أفتوش تويل كاتم بيحوس مسكزرهم كتريهم يو زمسلك تناي دق عمبا تناي دق خبري كتر أكلها اتما كفت بيك أبي حوس ويمس كزرهم ويمس بترم ويمس ورقهم كترهم يزمسلك كفت بالكايجن أكون أنا بحوس كتر كوسي عشان تأخون زحدك بتاع حدا جنيا زخون أنا بقى زهدم بتاع حدا جنيا زخون أنا سلازي كومزي وهون سخاتكم يلوون كريستوس زي عملا كوزي دحنا كوزي دحنا بحقي سلاسة يزولا مسي سخاتكم سي كمزي وهون كم تم أور بدقيو لسون بدقي طعي بدقي صري بوش توجن عملت كفاءة نستمع سخاتكم بدقن نسوي مثل ترأيتي أو زمرتي أمسجنتي عللتي استفر عليك على جزاهر تتصوعت بوش ممكن عملت كفاءة سرقات حسوة استفر علي حكاية زملاء وانا كفاءة وانا تشكنت وانا رجومات إنه ولا كريستوس ترجع جامي ينقرأ مخن لو علاتهم تحقق خيوخنسي سوونا من قست أملاخ نوعلم كم من قست أملاخ تحاتيم نوعلم كم من قست أملاخ ريحهم سنا من قست أملاخ كياتو زجورو سنا من قست أملاخ كياتو زحتسو هو زحتني وأنا بعمي ما نتحرك على زي كم حسب كتب القلعة أنا ما نتكرستنا وبزعي سب حق نخي يفلت سب من قد هيوت نخي يسعر ويكع سبنا من قد هيوت نخي أتو نوعلاتهم دونكيرم نوعلاتهم تسلميتوهم نوعلاتهم طفيهم نسبنا هيوت كي أتو نتعللو زمال الرسول بزحتين وعدات يكون هو كم زي الله كبار كلسين هذا حال فترة حيذكركم إذا كانوا زيما بقى أيهود شجع يقولن هذا زي قليهم حتى موسيقى ولا أو سير له قليهم صديقون دم من سمعت له نسمع حلفين تتارك حلفين أيهود كبار كلسي وليهم نهيوتنا نترجمه وليهم نك أنا خنتاني أخبا نوع عليه سراقي أي تسرق يبل نوع عليه حسوي يحسوا نوع عليه زم أي تزم يبل كأوخا يزم جنوا عليه عايز قبل الخيل ناسي نهيوت ناس كنا سراج شبه كم ترشات يقولهم كم تي صحف كم زي استوى تايلو مسانكهم شم እግዚአብሔር أمونغ أحزاب ويكع أما أخل أحزاب يتصرف اللي تواهلو بمتصحف كم استتصحف مسانك سب مسانك نايسو ودكت مسانك نايسو رقمان ويكع مسانك نايسو حتى أتشي سم እግዚአብሔር ماننة እግዚአብሔር كبر እግዚአብሔር أم تا يتصرف اللو أمونغ أحزاب يتصرف اللي تواهلو تاي كم زخونا كم استنقر تنبيت حزقيال معرف 36 وزرع إسرائيل نرخو التاريخكم زي حواتي زوم إسرائيلويان زياتهم كبعدهم مجزات الجلس تماريسهم نعدهم ساعته استفر لي زمن استوسن عدمتات أو عدهم ينوروا كاوتا يقول مسيلكم حتى يسرعوا كاو زيهير يرعوا كاو زيهير يفلي زيهير دم يقطعن كاونام تاي يسدم مسيلكم نوا أحزاب يسدم أحزاب متيم يمارخوهم أحزاب متيم يوسدوا كاوتا يقول مسيلكم شعوتهم أحزاب وا زي أمس من ديهم يقول إسرائيلويان أملاخهم كمان زيهير وا مو أملاخهم دو حيال دي كونني حيال با من انتهي لأنا حتيات كياتو زي خلقلم زي خلقلم إلهم يسعوا إلهم يكاللو يوحجو شم እግዚአብሔር سي بقى مستهي بنوم يقورو لتسوات يوريه لنا نخلاتنا ስለዚህ ንሓጢያት ከይኣቱ ንምንታይ ዘይ ምክንያቱ ምንም ዝፈልጥዎ ነገር የብሎም ተም ኣሕዛብ ካብኡ ግን ይቕልሉ እግዚኣብሔር ንሓጢያት ከይኣቱ ላ ንምንታይ ዘይኽልክሎም ዘይኽእል ይኾን ንሕና ናማርኸናዮም ዳ እንታ ኮይኑ ስቑኢሉ ዝርኦም ዘይኽእል ይኾን ሓይሉ ዘይብሉ ይኾን ይኹን ይብሉ ይቕልሉ ወይዘዊ ነቢይት ንጉስ ሕዝቅያስ ተዛረቦ ቃል ኣሎ ወይም ድማ ጸልየ ጸሎት ኣሎ ብጣዕሚ ደስ ዝብል ኣብ ካልኣይ ንግስቲ መወዳእታ እነዚ በተለይ ዜና መዋዕል መወዳእታ ኣስፋሕ ቢሉ ዝናገርና ሰናክሬም መፂኡ ከጥፍኦ ክድምስሶ ክሓስብ ከሎ ንሕዝቅያስ ከምዚ እዩ ዝብል ኦ ጎይታ እግዚኣብሔር ሰናክሬም ናይ መን ሽም ከም ዝፀርፍ ዘሎ ናይ መን ሽም ከም ዘቃልል ዘሎ ትሰምዕ ደለኻ እዩ ዝብል ንዓይ ኮነን ዝፀርፈኒ ዘሎ ቀናይ ብጣዕሚ ብኣምላኽ ብጣዕሚ እዩ ዝገርመኒ እዚ ንጉስ ሕዚ ናይ መን ሽም ከም ዘቃልል ዘሎ ትሰምዕ ደለኻ ንዓይ ኮነን ዝፀርፈኒ ዘሎ ንዓይ ኮነን ዘቃልለኒ ዘሎ ንዓኻ ይፀርፈካ ኣሎ ሕዚ ምእንተ ክብርካ ኢልካ ምእንተ ቅድስናኻ ኢልካ ኣጥፋእ እዩ እዩ ዝብል ነቢይ ሕዝቅያስ ብጣዕሚ ቀናእ ንኣምላኹ ማለት እዩ ልክዕ ከም ነቢይ ሙሴ ስለዚ ተኣየኽለኩም ደልየ ኣብዚ ድማ እንታይ ይብል ኣሎ ብሰንኪኹም ሲ ሽም እግዚኣብሔር ማንነት እግዚኣብሔር ሓይሊ እግዚኣብሔር ሲ ይፅረፍ ኣሎ ኣብ መንጎ ኣሕዛብ ከም ዝተባሃለስ ኣይሰማዓኹም እንዲኦም ኣትም ዘመውቲ ኣትም ሓሰውቲ
እቶም ናይ ሮሚ ሰባት እቶም ካብ ኣሕዛብ ካብ ኣረማውያን ዝኾኑ ሰባት መፅዮም እንታይ ይገብረሎም ኣብ መንጎኻትኩም ሽም እግዚኣብሔር ይፀርፈሎ ቤተ መቅደስ እናርከስና ኣሎ እንዳ እታ ኮይንዳ ዘይከላኸለና እግዚኣብሔር ይብሎ ዘይኽእል ይኾን ቤተ መቅደስ እናርሳሕና ኣሎ እንዳ እታ ኮይን ዘይርኢ እግዚኣብሔር ዘይኽእለና ይኾን ሓይልና ዘይከላኸል ይኾን ንሓይልና ዘይመልፀ ይኾን ሓይሊ ዘይብሉ ይኾን ብጣዕሚ ከ ዝገርም ሪኢኹም ስለዚ ኣይኮነን ብብርሃን ክትኮኑ ኣይኮነን መራሕቲ ክትኮኑ ሲ ኣትምርጉማን ኣይኮነን ሕጊ ክትፍፅሙ ሲ ብሰንኪኹም ስም እግዚኣብሔር ኣሕዛብ ከም ዘቃልዎ ዘለዉ ኣይትሰምዑን ዲኹም ዘለኹም ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5:7 ከምኡ እዩ ዝብል ብጣዕሚ ይደግሞ ይትቃል ቅዱስ ጳውሎስ ኣታስብ ቢዛኻ ብሰንኪኻ ሽም እግዚኣብሔር ከይፅረፍ እዩ ዝብል ሽም እግዚኣብሔር ከይቃለል ዋላ ደሞ እውን ኮኒ በተለይ በሃይማኖት ክርስትና ኣብ ቤተ ክህነት ዘሎ ሰብ በተለይ ካብ ሊቀ ጳጳስ ጀሚርካ ክሳዕ ዲያቆን ዘሎ ወይ ሰካራም ይኹን ወይ ዘይፈልጥ ዘይተምሃረ ይኹን ዝተፈላለዩ ውድቀት የልዕል ዋላ ናይ ቤተ ክርስቲያን ውሉድ ተባሂልና ምእመናን ተባሂልና እውን ዝተፈላለዩ ሓጢኣታት ንርኢ ሕዚ እኮ ትፈልጡ ተኮይንኩም ከም ኢትዮጵያ ደረጃ እንኳን ይረአ ተባሂሉ ሲ ፀብፃብ መብዛሕትኡ ቀርብ ከሎ ብዝሙት ዝመሓደራ ደቂ ኣንስትዮ ዝበዝሕ ፐርሰንት መን እየን ተባሂሉ ይፅብፀብ ዋይ ኦርቶዶክሳውያን بسرق زمحضر مزحتهم من أسي كمنيم أرثوذكساويان بهنج زمحضر مزحتهم كمنيم أرثوذكساويان ريهم تودكتنا ريهم كساعن جافكم زودغنا زودكت زين هالو إذا تفقت زين هالو إذا حتى زين هالو إذا خلنا يزين هالو جن نحنا تاني نمكح نحنا هنا تصدقان نحنا هنا العلان كبرنا على يزقبنا نحنا سمعتوينا سنة صلاينا سنة صعدينا دك جراز ماتشنا دك كنياز ماتشنا إنها بالكات مكح زلها انت واقال لك انسخ اوكر مزياهير كمكحس غلسي انت واقال لك ايكون انا اوكر مزياهير كتمكحس بسر بسنك خان نقداي شو مزياهير عايزا نقداي يتصرفوا ولون عايزا نقداي يقالوا ولون انا بلا قدس باولس اطبيقو يناغر هو ابزح قطله تمرتنا دمنا انت انا حناتو ነው ግርዘት ስለዚህ ተقلل بزولو زي كوص 10 ተخلتك 24 انت انا رينا اتا ايهوداو خن اتا احزاب اوكر مزياهير موجس كركب زخل هي وتارك ستاينيك صدق يختل تخلو قدس يختل تخلو نصح يختل تخلو كم يجرك أقرب مزيار تعنت منت نيكانس ويمدما تاي زبالي وتارك نيك زيادة رسين نات كاي وتكري كل سي تخني كانس خبصو حساوي سرعي زموي كتل نوسي حق زيادة زتفلي حق زيادة زرحبة زيادة كانت كاي وتنت أيور يغفرد ويمدما أنت يفعل زبالك انت يخرق خبالك يلو قدس باولس تقلالنا بتعمل دقاقي مزناقر زلو بدن بتردو بتعمل دقاقي مزارو زلو نمود اتمالغت ياخو ديت مرتي دقاقي مزارو زلو تايو سب اوكر مكزياهير ودقيو سب اوكر مكزياهير قوسق إلو نيريو سب اوكر مكزياهير من واقع زيبولو من المانات زيبولو إيو خوين نيرو كله أو تحت فرديو كله أو تحت موتيو كله أو تحت حتياتيو اتحق زلو يخون اتحق زي واللي يخون نخلو اتهزو يخون اتحزاب قوالي يخون ود تعتاي بزي قدس كله أو قدمك زياوير رخيصو نيرو كله قدمك زياوير وديقو نيرو كله قدمك زياوير طفيق نيرو هو حزسي كم زي لكن ناقر كالنخصي سلا رخصتنا سلا ودكتنا طرح زي يكون زرقين نزلنا عيسي اتكرسوس القور لنا تساقب تعمينا فوقنا خزقر موكو بتالي معرف حمش شخيدنا زقرهم قال كنريها موت بقدم هيوت بكريستوس زبل معرفتهم انت معرفت شعاد خيدنا هيوت بمنفس قد زبل كنرينا ولا كون سوت ورقه ولا كون سوت قسكله بقيت ايس كريستوسن او بتزقور لنا وعلتها بين منفس قد سمحيتم انت انا تصقى انت انا تكوري كم تزقور لنا قال يمانا كنفلتم كنحزن يقبأنا زمهرنا زهير كور مسلنا نيصحيو وسهل دقيقه